أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين حبيب إله العالمين أبي القاسم محمد وعلى آل بيته الطيبين الطاهرين. اللهم صل على محمد. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين الذين بذلوا مهجهم دون الحسين عليه السلام. السلام عليكم يا خدام الإمام الحسين ورحمة الله وبركاته. شهر رمضان مبارك عليكم، تقبل الله صيامكم وقيامكم إن شاء الله. أهلا ومرحبا بكم في الليلة السابعة من مسابقة الزهراء سلام الله عليها الرابعة للردة الحسينية التي تقيمها حسينية الحاج داود العاشور في البصرة أبي الخصيب. إن شئتم أن نبتدئ في هذه الليلة المباركة، أسمعونا صلاة بأعلى أعلى أصواتكم. قال الإمام الحسن المجتبى عليه السلام: من قرأ القرآن كان له دعوة مجابة، إما معجلة أو مؤجلة. صلوا على محمد وآل محمد. المتسابق الأول في هذه الليلة الملا حسام الخفاجي من محافظة ذي قار، استقبلوه ببركة الصلاة على محمد وآل محمد بأعلى الأصوات. عمه عمه مو هذا دربنا اللي مشينا، عمه عمه هذا الشوك يوجع ما سحقنا، عمه عمه مو هذا دربنا اللي مشينا، عمه هذا الشوك، هذا الشوك يوجع ما سحقنا، ما سولفنا عن هاي نمر عالشوك حفاي، ما سولفنا عن هاي نمر عالشوك حفاي، ليش السكتة هاي وردك دموع دموع دموع، ليش السكتة هاي؟ بعد بعد ليش السكتة هاي؟ دموع اتشاون ابوي وعم عباس، اتشاون ابوي وعم عباس، والاكبر حبيبي رب الاحساس، عمي وين جاسم رفعة الراس، عمي وين جاسم رفعة الراس، يوجع مش الشوك ونظرة الناس، يوجع مش الشوك ونظرة عمه عمه رد فدوه، سكتة ليش وما تردين، جاوبيني راح اموت فدوة، قولي لوين ماشي، عمه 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 رد فدوة، سكتة ليش وما تردين، جاوبيني راح اموتن فدوة، قولي لوين ماشين، فدوة قولي لوين ماشين، وينه وينه. عمي اللي يدور للظعن شوج وينه وينه، ينظرها رقية الخدها محروق وينه وينه، عمي اللي يدور على الظعن شوج وينه وينه، ينظرها رقية الخدها محروق. ما يقبلنا بالماي، ما يقبلنا بالماي، نمر عالشوج حفاي. ما يقبلنا بالماي، نمر عالشوج حفاي. ليش استكت هاي وردك دموع دموع دموع. عمه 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 عمه، مو هذا دربنا اللي مشينا. عمه بعد قلبي فدوى روح لكين اشمي. احسنت ولا طيب الله انفاسك. احسنت يا حبيبي، جزاك الله خير. بعد قلبي ملاتي حبيبي، طيب الله انفاسك. الله يعزك، جواك الله على التعب اخوي. وحيلك. اسمع لي هذا المثل وردد لي افد واروح لك. حيدر علي بهداي يلتغسلون وبراضه ديروا الماي لا تلجمون. أعيد لك إياه. حيدر علي بهداي يلتغسلون. قولها يا الله. حيدر علي بهداي يلتغسلون. هسه نقوله بالجواب. ها حيدر علي بهداي يلتغسلون. حيدر علي بهداي يلتغسلون. احسنت، طيب الله انفاسك حبيبي، في دورك. طيب الله انفاسك. المتسابق الثاني لهذه الليلة الملا حيدر الإبراهيمي من النجف الأشرف، شجعوه ببركة الصلاة على محمد وآل محمد. يا علي بهذا الليل شفتك مشيع. هلا يا علي مأجور شفتك عطر فايح وين رايح يا علي، لي العطر فايح وين رايح. اخير مره سمعه منك يا علي بهذا الليل شفتك ما شاء الله ما شاء الله عطر فايح وين رايح يا علي بهذا الليل، عطر فايح وين رايح. شفتك بعالم خيالي وفرشت لي النظر امشي، وفرشت لي النظر امشي، محني جنك دلف غارك، انت لو سيفك يمشي، انت لو سيفك. زهرتك كسرى وغصنها هي كل شي وراح كل شي، هي كل شي. والتعب يا بالحسن بين عليك، والملائكة لها نزلت ترتجيك. شلون تدفن بالقبر روحك بديك، شلون تدفن بالقبر روحك بديك. شايلي وياك العيد درب القبور بعيد، شايلي وياك العيد ودرب القبور بعيد. بها صايح وين رايح يا علي بهذا الليل، بها صايح وين رايح يا علي، يا علي، يا علي بها. شفتك مشيعلها يا علي، فايح يا علي بهذا الليل، عطره فايح وين رايح يا علي. شايل الدنيا علمتنا إلى الموفق أحمد الإبراهيمي. شايل الدنيا علمتنا والمدامع هايمة، والمدامع هايمة، والملائكة لها تسأل ليش جت قادمة، ليك جت قادمة، بالفكر بالقلب تدفين. انت رايد فاطمة، انت رايد بالقلب تدفين، هلا مو بالفكر. ليش؟ لأن باكر تدري راسك ينشطر، بالقلب تدفين هلا مو بالفكر، لأن باكر تدري راسك ينشطر، ولذلك مخفي خليت القبور، ولذلك مخفي خليت القبور. بكل كتر إلها قبور وروحك توجها بخور، بكل كتر إلها قبور ضبها وروحك توجها بخور. بالنوايح وين رايح يا علي بهذا الليل، بالنوايح. خل اسمعك، خل اسمعك. بالنوايح احسنت، احسنت مولانا، جزاك الله خير. احسنت. اسمع مني، اسمع مني. النزلة ما افتهمناها يا شاعر ولا المقدمة الشعرية. يعني لا النعي لا الأبوذيات، لا النعي وأبوذيات اثنين قريت كفاني المن. الأبوذية إلى الشاعر علي الطفيلي. ليش ما ذكرته؟ والنزلة غابت عن فكري. والنزلة أحمد الإبراهيمي. صاحوا لك أنت ما جاوبته. أحمد الإبراهيمي النزلة، ها؟ موفق. هاي ما ذكرتها أنت. وياي شوي اسمع. وين الثلاثة، وين الثلاثة، هم وقمرهم طوال سفرهم. اسمعني. وين الثلاثة، وين الثلاثة، هم وقمرهم طوال سفرهم. وين الثلاثة، غياثه. اسمع من عندي، اسمع من عندي، هذا إصغاء وانت تردد تردد، يعني مو تبتكر من عندك. شوي انتبه وياي، راح اقطعها وحده وحده وترد وراي. وين الثلاثة؟ بس هاي. وين الثلاثة؟ وين الثلاثة؟ وين الثلاثة؟ شكرا ملا، شكرا. احسنت. نستقبل المتسابق الثالث لهذه الليلة، الملا ذو الفقار الكعبي من بغداد. استقبلوه ببركة الصلاة على محمد وآل محمد. خال المهد وينك، هاي الولد هاي الولد، غفت عينك غفت، ينذبح ليش ينذبح ليش بالسهم، تنحرم ليش يا ابني من، ينذبح ليش بالسهم، ينذبح ليش بالسهم، تنحرم ليش يا ابني من عمر، غفت عينك غفت عينك غفت عينك غفت عينك غفت عينك غفت عينك غفت، رضيع وما شربت الماي، تعال اشرب دمع عيني، رضيع وما شربت الماي، تعال اشرب دمع عيني، يا يمه ودار حليب عليك، رديت منك تناغيني، رديت منك تناغيني، يا عبد الله ايش كثر ناديت، اصيح وما تحاجيني، خذ روحي وحياتي وياك، بعد المن مخليني، بعد ليني، بعدك طفيل يذبحونك، ماي النهار يحرمونك، بعدك طفيل يذبحونك، ماي النهار يحرمونك، يا ابني وياك ما رحم دهرك، تنحرم ليش يا ابني من عمرك، غفت عينك، بس جوابك هذا، غفت، صيح بعد مرة، غفت غفت عينك غفت عينك غفت، لخادم الحسين سيد زيد الفحام عمي، ذبيح بحضني يا وليدي، ألولي لك يا بعد أمك، نميت لكن منام الموت، يسيل من النحر دمك، يسيل من النحر. حار دمك. قلب ما عندي يا ولدي واجر مني النحر سهمك، بكثر ما نزفت دموعك تغير يا الولد رسمك. ضاع الأمل اخذ روحي، ضاع الأمل اخذ روحي، فقدك مليح على جروحي، لو يصح دوم أبقى يم قبرك تنحرم ليش يا ابني من عمرك، غفت عينك. ذو الفقار حبيبي، تركيب الأطوار كجملة لحنية، كهيكلية لحنية وكطور عندما يركب هنا يحتاج جهد مضاعف من الرادود. هسه تارة الرادود هو مركب الطور وتشوف يقدر، فاهم؟ فلصعوبة هذا الطور وجماليته كذلك بنفس الوقت، واستخدام يعني المدود والأشياء اللي بيه، فيحتاج له شوية جهد. بعد عامل الإرباك والتعب كذلك يأثر عليه من على حنجرة الرادود. بس بكل الأحوال أنت موفق يا حبيبي. نسمع هذا المثال. معلومك ما عندك بقدي جرح، معلومك مالك سوالف ويرمح، معلومك يطوف بغرامك من ذبح، معلومك. سب قلبك تقول وي طويل هذا المستهل، ايش حفظه؟ نسمع من البداية حبيبي. الشطر الأول. معلومك ما عندك بقدي جارح، أدي لي هذا. معلومك، معلومك هو قال لك، هو كل واحد يدري بحرقة قلبك انت يا الرادود، ها؟ صح، واحد ما عنده حرقة قلب على حسين ولا عنده حرقة، فهذا عادل ما عنده حرقة قلب. فعبد الخالق الحريشاوي يقول معلومك ما عندك بقدي جارح، معلومك ما عندك بقدي جارح، معلومك مالك سوالف ويرمح، معلومك مالك سوالف ويرمح، معلومك يطوف بغرامك من ذبح، معلومك يطوف بغرامك من ذبح، ما طوفك معلومك، معلومك معلومك يطوف بغرامك من ذبح، يطوف بغرامك من ذبح، معلومك. احسنت حبيبي، طيب الله انفاسك يا عمري. المتسابق الرابع لهذه الليلة الملا سيف الساعدي من بغداد، استقبلوه ببركة الصلاة على محمد وآل محمد. دم ودمع هل هلت عيونك تتلفتي نوهم ما يجونيك، راحوا بعد اللي يدللونيك، راحوا بعد اللي يدللونيك، راحوا بعد اللي يدللونيك، راحوا بعد اللي بعد سمعني، راحوا بعد إيه، راحوا بعد اللي متى عافية. هلا. آخر نفس عندك بقى وتودعين أيامك، آخر نفس عندك بقى وتودعين أيامك، شنه بحياتك يكتمل وتحققين أحلامك، آخر نفس عندك بقى وتودعين أيامك، شنه بحياتك يكتمل وتحققين أحلامك، شعندك بقى ويصير تترجينه من العمر، شنه اللي تنتظرينه، شعندك بقى ويصير تترجينه من العمر، شنه اللي تنتظرينه، بلكت غفل يم يمنتش تلقينه، رغم اللي يمشي ما يريد بس الامل يحلالك، بس الامل يحلالك، اخر مسيه هاي بحياتك تسترجعين الليله ذكرياتك، بلكت على غفله وصدق يجونك، راحوا بعد اللي يدللونك، راحوا بعد راحوا بعد بدموعك تنقط ملح اخذت بياض عيونك. الشاب الموفق علي عباس الربيعاوي، بدموعك تنقط ملح اخذت بياض عيونك، دمعاتك ايش خلت اثر وتجرحت بجفونك، راح العزيز البي امل يبرالك، غير المدامع كل شي ما خلالك، راح العزيز البي امل يبرالك، غير المدامع كل شي ما خلالك، ويا المحامل سافرت امالك، رش الدرب مي الورد بلكت ترد ضعونك، بلكت ترد ضعونك، بيبانك اللي كانت محنايه تربه وصلاتي وسبحه ومصلايه، ليل الدمع لمن يغسلونك، راحوا بعد اللي يدللونك، راحوا بعد اللي عافية ضبها، راحوا بعد. جزاك الله خير احسن. طيب الله انفاسك على هاي الطبقة مولانا. اسمع لي هذا، رحمة الله على حمزة الزغير. داري ذبني عبد الله يا شمعة ضوى سنيني، داري ذبني ما شاء الله عبد الله يا شمعة ضوى سنيني. أحسنت ملا، بارك الله بيك، فدوى روح لك، جزاك الله خير. ملاحظة بسيطة، عندما نقرأ التراث في النزلة الكربلائية وأنت أستاذ إن شاء الله، يجب أن نبدأ بالتدريج. جزاك الله خير الجزاء. أحسنت يا ملا، شجعوه ببركة الصلاة على محمد وآل محمد. المتسابق الخامس لهذه الليلة الملا عقيل الكربلائي، استقبلوه ببركة الصلاة على محمد وآل محمد. ينحب شهر صومك ما تممت يومك، ينحب شهر هلا ما ويل لقوم يجهلون. تعقيبة آذانك آيات قرآن، هلا تعقيبة آذانك، باوع لي إنا إليه راجعون، إنا إليه، هلا إنا إليه، سمعني ها إنا ها ينحبي صيام الولاية والإمامة، ليلة لعلوم القدر بانت علامة، ليلة لعلوم القدر بانت علامة، تعثري بخطواتها حتى اليتامى، تعثري بخطواتها كأنها تدري الليلة ما يعدي بسلامة، كأنها تدري الليلة ما تقرأ المراسيمك أجدد حيازيمك، فإنه يوم المنون ترتيلة أحزانك آيات قرآن، إنا إليه راجعون، إنا كل شي بيك توسلي ولازم ثيابك. خادم الحسين الشاعر علي الموسوي، كل شي بيك توسل ولازم ثيابك، ارجع ارجع ظل يقول لك حتى بابك، ارجع يكسر قلوب ايش كثر حيدر مصابك، يكسر قلوب ايش كثر حيدر مصابك، يا علي وزينب تيتمها بغيابك، يا علي وزينب تيتمها، باين على رسومك يا بالحسن يومك، لكنهم لا يعلمون بل لهج لسانك آيات قرآنك، إنا انزل إنا هلا إنا إلي إنا إلي. كلماته شوي تختلف. وياك نصفي النية، وياك نصفي النية، ونطهر هالأرواح. على كيفك كمل. وياك نصفي النية، ونطهر هالأرواح، خدام وما ينقصنا بس لطفك كوني خصنا، خدام وما ينقصنا بس لطفك كوني خصنا، ونطهر هالأرواح. وياك نصفي النية، وياك نصفي النية، ونطهر هالأرواح، ونطهر هالأرواح، وياك مصفي النية، وين طاهر هالأرواح لك. وياك نصفي النية ونطهر هالأرواح. خادم. قال الإمام الحسن المجتبى عليه السلام: عجبت لمن يفكر في مأكوله كيف لا يفكر في معقوله، فيجنب بطنه ما يؤذيه ويودع صدره ما يرديه. صلوا على محمد وآل محمد. المتسابق السادس لهذه الليلة السيد علي البعاج من البصرة، استقبلوه ببركة الصلاة على محمد وآل محمد. مات الورد عطره محبوب الشيم أخره، قلوا له بس ناظره خليه يلتفت، حيل اختنق صوتي جيبوا لي تابوتي، كتبوا سبب موتي راسه طشي، راسه طشيت. فدوى مات الورد عطره محبوب الشيم، الله الله. مات الورد فدوى محبوب الشيم، قلوا له بس ناظره، قلوا له بس فدوى خليه يلتفت، ايد حيل اختنق صوتي جيبوا لي تابوتي، كتبوا سبب موتي راسه يلا فدوه راسه على الورد خال يمر ناس ما قيلوا، على الورد خال يمر ناس ما قيلوا، انسى طول الدرب لو شفت طوله، الشد دايب حبل ذمته مشكوله، من الرمل والمشي رجل ماكول، من الرمل والمشي رجل ماكول. كان كل هواي قاعد بريتي، لحظة اللقاء ترد لعافيتي، كان كل هواي قاعد بريتي، لحظة اللقاء ترد لعافيتي، شفت بأحلامي متعبي وضامي، شفت بأحلامي متعبي وضامي، متعبي وضامي، شفت بأحلامي. حسين ها أنا رقية، حسين فدوة، حسين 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 وين رقية؟ أنا رقية يا حسين ها أنا، أي لو ما يمر بي. الموفق الحبيب محمد الجماسي، لو ما يمر بي خلاني مسبيه، راح اقرا لطميه، راح اقرا لطميه، راحوا هلي، ارجع لي مسافر، ارجع لي مسافر، لو عندي ظل خاطر بوي. ارجع لي مسافر، لو عندي ظل خاطر، يا اولي واخر، يا اولي واخر محبوبي لي محبوب. طيب الله ينفعك، الله يوفقك. هي نقطة أساسية يجب أن ننوه عليها، اختيار الرادود مهم جدا، فالاختيار مصير. فجزاك الله خير جزا يا سيدنا، جزا الله الشاعر القصيدة، جزاك الله خير. طيب، وبما أنه أنت تمتلك مساحة وطبقة عالية ونقاوة، راح سمعك بطبقتين. يا سهمي العين احكي وياك، اسمعني، انت اصعب لو سهمي الماي، يا سهمي العين احكي وياك، انت اصعب لو سهمي الماي، والضيح اكثر يا سهمي الشر، انت اصعب لو سهمي الماي، يا سهمي العين احكي وياي، لا يا سهمي العين احكي وياي، يا سهمي لا على هاي الطبقة ركز. قرار الريدة حتى شنو؟ حتى ويا طبقة الجواب هذه مالتك يكون عندك، لازم يكون عندك طبقة القرار ثلاث طبقات، جواب وجواب وجواب، انت مترهي عليه ان شاء الله. يا سهمي العين يحكي وياي، يا سهمي لا اريده بالقرار. مركز في روحك سيدنا. يا سهمي العين قولوا وياي مثل هاي، شلون اقول اني؟ لا يا سهمي العين احكي وياي، انت اصعب لو سهمي الماي، انت اصعب لو سهمي. اسمعني يا سهمي العين نحكي وياي، انت اصعب لو سهمي الماي، يا سهمي العين احكي وياي. لا ترتجل سيدنا، فدوى روح لك الاصغاء والترديد واعيدها، وجزاك الله خير ابو محمد استاذنا اللي وضعتها، هي تنم على انه الثقافه السمعيه لاذنك، انت مسوي طور بتركيبات لحنيه جميله، بجوابات، بقفز على النغم، باشكال جدا جميله. انا على الضوء هذا انا اقدر اعطيك المثال حتى اختبر ثقافتك السمعيه. يا سهمي العين يحكي وياي، يا سهمي العين يحكي وياي. لا يا آخر مرة راح أعيد لك يا سيدنا. يا سهمي العين يحكي وياي. سلم نزول. سهمي العين يحكي وياي. عموما الله يوفقك سيدنا حبيبي، أحسنت. طيب والله أنفاسك. الثقافة السمعية مهمة جدا يا مولاي، لي ولكل رادود. أحسنت يا سيد علي، شجعوه ببركة الصلاة على محمد وآل محمد. ما شاء الله، خوش عندي جمهور مشجعين، بارك الله بكم. اي والله اليوم عندنا خوش شباب. اي والله ما صار، بارك الله ما شاء الله عليهم. المتسابق السابع لهذه الليلة الملا منتظر الحميداوي من العاصمة بغداد، استقبلوه ببركة الصلاة على محمد وآل محمد. آخ منا زينب تقول آخ من آخ الضعين عباس يمك. اي خويا ابو فاضل الضعين، خويا الضعن عباس يمك يمك، اخ من اخ وعليك الروح صاحت. خويا وعلي الروح صاحت، آخ آخ من آخ، شو تقله تقله جنيت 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 أبو فاضل خويا، جنت يا قمر هاشم والنعم، جنيت يا قمر هاشم، آخ من آخ بحيث استطعمت بيك الخوية. يلا خلونا أنا وياك وزينب. بحيث استطعمت بك فدوة جزاكم الله خير الجزاء. رحم الله من ذكر القائم من آل محمد. آل محمد، اللهم صل على محمد. فدوة أروح لك، تقدم للي جاي، بارك الله بيك. اي والله فدوة أروح لك، مأجورين إن شاء الله. ضعت ما بينك وبين، اسمع زينب شو تقول الليلة، تقول ضعت ما بينك وبين مسافة جسم الحسين، ضعت ما بينك وبين مسافة جسم الحسين، الركض رايد لرجلين يا خويا، الركض رايد لرجلين يا خويا. ادري بك هاي الليلة ما راح تقصر وياي. أفلح من صلى على محمد وآل محمد. ضيعت ما بينك وبين مسافة جسمي لحسين، خلي اذنك يا واحفظ، بارك الله بيك. ضيعت ما بينك وبين مسافة جسمي لحسين، الركض رايد لرجلين يا خويا ابو فاضل، الركض رايد لا رجلين يا خويا. اسمع احفظ، اريدك تحفظ فدوى اروح لك. ايه ضعت ما بينك وبين مسافة جسمي لحسين، ضعت ما بينك وبين مسافة جسمي لحسين، الركض رايد لا رجلين يا خويا، الركض رايد لا رجلين يا خويا. يلا هسه ارفع ايديك. ضعت ما بينك وبين مسافة جسم، ضعت ما بينك، احكي عني ايدك، وين ايديك؟ مسافة جسمي لحسين، الركض رايد لا رجلي يا خويا، الركض رايد ليه، الركض لا تلطم لا تلطم. يلا ضعت ما بينك وبين مسافة تحكي لو لا، ضعت ما بينك وبين ايه فدوة، ركض رايد لرجلين يا خويا، ركض رايد لرجلين يا خويا. الطم واحكي ضعت ما بينك وبين مسافة نشمي، ضعت ما بين ويا زينب هلا، ركض رايد لا رجلين يا خويا يا خويا. محتار اختك تركض والما يركض بالطف خيل تسحقه. ما شاء الله ما شاء الله يا ابو عبد الله. محتار اختك تركض والما يركض بالطف خيل تسحقه، اشبه خاجور اسحب بين حسين وبينك بس محترقه، اسحب بين حسين وبينك بس محترقه. شاغت روحي شاغت روحي، تدري الشامت مثل الريح وزينب ورقه، الله رزقها بحيدره وانطاها سبع، الله رزقها وانطاها سبع، الله رزقها احكي وانطاها سبع، خاطبها عقيل ما رهموه، هلا خاطبها عقيل مهرها مو قليل، الله رزقها هلا به وانطاها سبع، انزل خاطبها عقيل مهرها مو قليل، خاطبها عقيل مهرها مو قليل، الله رزقها الله رزقها. من بعد مقتل فاطمة زوج علي أم الفخر، بدلة الزفة ما اجت، بدلة الزفة ما اجت، زفوها محنية ظهر، زفوها زفوها ما ليلة أذكر غمضت شقد كانت تحب السهر، وهسه عرفت شنو السبب، وهسه عرفت شنو السبب، ثاريها متحلمة بقمر، ثاريها ودت قمرها النينوى نص الخيم يشعل ضوى، ودت قمرها نص الخيم منبعها أصيل مهرها مو منبعها منبع مهرها. هسه إلك الله رزق وانطاها سبع، ما شاء الله ما شاء الله. اي فدوه اي طبعا خادم. هلا ايه ايه الله رزقها. ايه من بعد مقتل فاطمه، من بعد مقتل فاطمه الله ام البنين بيا علي لمن اجت متحزمه، لمن اجت. الى الموفق، الى الموفق محمد الجماسي. اسمع ام البنين بيا علي لمن اجت متحزمه، وقفت على الباب بوفا ورتلت سورة فاطمة، رتلت سورة فاطمة. صاحت اقبلوني ولو مو زوجة صيرا خادمة، صاحت اقبلوني ولو مو زوجة صيرا. خل ازحف زحف واطب، خل ازحف زحف، شلون اسحق برجل السما، شلون اسحق، إيه شلون اسحق برجل السما، شلون إيه يا الماكو مرأة بكل زمن تاخذ مكان ام الحسن، يا الماكو مرأة بكل زمن تاخذ مكان ام الحسن، جيلا بعد جيل مهرها مو قليل، الله رزقها بحيدره. احسنت احسنت ملا، احسنت ملا، احسن الله عليكم يا حبيبي، يقضي حوائجكم ان شاء الله. اولا اني اصغر من انه انطيك مثال، لا بالعكس، واقول لك ردد وياي، اخوي الكبير، فمعذرة يا تاج راس، اتشرف والله، معذرة فدوى اروح لك، الله يسلمك. جفين طاحن عالنار لو شمس طاحت والقمر، جفين طاحن عالنار ما شاء الله لو شمس طاحت لو قمر. احسنت ملا، بس عندي شوية طمع بيك بعد اكثر، خادم انتقل بيك للطريقة النجفية. ها ويلي عدنان الطيار رحمة الله عليه. ليش ما عبد الرضا؟ زين عبد الرضا تريد؟ أي. ماشي يا الله. بس على هاي الطبق. ها؟ انت على ما فدوى روح لك الله يسلمك. ها؟ حد توكل بالله. لا والله والله توكل بالله. يا عرابي القصيد للعراق، اسمعني وياك خيط مرسالي الفراق. اسمعني قلهم ابد ما غمضت عيناها بغيابكم بس رحمة الله وياها. على هاي الطبقة يا عرابي القصيد للعراق، يا عرابي القصيد للعراق. زين عوف المثال مالتي، عوف المثال مالتي، اعطيني نموذج صغير بسيط على الحدي، يلا فدوى روح لك عوف. انا ليه؟ اي على الحدي والله. ايه يا يا الغربت بالضعين، يا الغربت بالضعين ريت الله لا يطيك، يا الغربت بالضعين ريت الله لا يطيك. تمر على المشرعة من خاطر يوصيك، لا تمر على المشرعة من خاطر يوصيك، ينهضم ظنوة علي لو شافنا نباري. الله الله الله. طيب الله انفاسك يا ملا، جزاك الله خير الجزاء، ما قصرت، فدوى اروح لك، احسنت. الله يحفظكم يا عمري ابو حسين الطيب، ان شاء الله يا عمر. احسنت يا ملا مهدي، شجعوه ببركة الصلاة على محمد وآل محمد. قبل الختام سنستقبل خادما للإمام الحسين طالما أشجانا بصوته وألحانه والكلمات الجميلة التي تتناثر كالدرر من فمه، الملا الحبيب مسلم الكعبي. استقبلوه ببركة الصلاة على محمد وآل محمد. حيا الله ملا مسلم. أهلا وسهلا. صلوا على محمد وآل محمد. تعاي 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 عيوني مشتاق، تعاي بروحي نتلاقى، تعاي تعاي يا مبيت ونظر عيني، يا زهرة ضوى سنيني، تعاي تعاي اتذكريك والدار من طبيتي، زفة وعريس والخاطر تحنيتي، اتذكرك والدار من طبيتي، زفة وعريس والخاطر تحنيتي، جنك ضوى نورتي قلبي وبيتي، اشبق هوى ناديتك وما جيتي، ناديتك وما جيتي، يوم حسين ظل بيت خالي، بس مدامي تاكلي بروح الليالي، والمواجع يوم حسن ظل بيتي خالي، بس مدامي تاكلي بروح الليالي، والمواجع هواي هواي هواي. هواي انتي عافيتي، هواي نازل بريتي، هواي هواي يوم بيت ونظر عيني يا زهرة ضوى سنيني.